اوكي كاين سهام سقست على لي فاكتور ديكلونشون لا يقعدوا غير هما توجور. قلت لكم السوليل باللي غادي يكون غير في الالفا، وين هادو كاع الثلاثه غادي يكونوا نعاود نقولوا الثلاثه غادي السيبل تاعهم لي غونغليون نيرفو سنسيتيف، على بها هما سورتو اللي غادي توشيهم السوليل. سينون الاخرين سي الديفيسيت ايمونيتير هو اللي يكون فاكتور ديكلونشون. بون هذا غير ديتاي باش تفهموا، باسكو كاباب تلقوا السوليل ما تفهموش على يكون ان فاكتور ديكلونشون. سو اون كونتينيو مع لو دوزيام فيروس. نورمالمون كملنا مع لي بروميي ال1 و 2. فوالا كنا في التاليه في لا بريفونسيون قلنا ايمينو ديبريمي غادي يكون تريتمون بيرمانون، وفي لا فام اونسينت بيان سور غادي ما نديرولهاش بار فوا فاجينال، نديرولها بار سيزاريان. نروحوا للتروازيام فيروس اللي هو الفاريسيل اللي قلنا لي مونوت هادو كيكونوا في الفيرميسيل. دونك عندنا الفاريسيل مع الزونا سي اون مالادي وحده، وغادا نعدو تاني الفاريسيل مالادي وحده والزونا وحدها، كل وحده وحدها ولا في رحبه. دوك نشوفوا عليه. بون كوم كاع l'herpès غادي تصرا لا بريمو انفيكسيون، غادي تصرا لا لاتونس ولا رياكتيفاسيون. لا بريمو انفيكسيون هادوك لي سين غادي يبانوا مع الاولى هي اللي يسموها الفاريسيل، ولا رياكتيفاسيون كي غادي تعاود تولي هي اللي يسموها الزونا. وهنا غادي يكونوا شويه مبدلين لي سين تجي كيما الاخرين وتصرا لا لاتونس. داكور الوغ هنا تاني لي غونغليون هما اللي غادي يكونوا لي سيلول سيبل. Bon, la primo-infection, غادي تصرا la multiplication du virus تصرا في الpharynx, parce que le varicelle c'est surtout la transmission غادي تكون respiratoire, قادر تكون cutanée تاني. من بعد تصرانا une petite vérimée، من بعد تروح ديرنا l'éruption اللي نعرفوها تاع الفاريسيل دوك نشوفوها صح. ومن بعد تصرا la formation d'anticorps. بون هذه الفاريسيل دوك نديتايوها وحدها. ليسونسيال عقلوا بلي الاولى ثاني بون درت هنايا ان بتي شيما هذاك شغل شكله، بصح انا نحفظ بهذه الطريقه شغل كي تراسومبلو كاع لي زيماج في وحده تعقلوا عليها. الاولى غادي تصرا مولتيبليكاسيون في الغينو، ومن بعد تصرا لي فيريمي، ومن بعد تبان ليرuption. هذه في البريمو انفيكسيون. لا لاتونس لو جينوم دو فيروس بيرسيست دون لي غانغليون سنسيتيف crânien ou rachidien. ومن بعد la réactivation, le virus chemine le long du trajet nerveux et gagne le territoire cutané métamérique. Donc نشوفوا كيفاش تصرا. ليسونسيال عقلوا لي بلي بريمو انفيكسيون هي الفاريسيل، عقلوا بلي لا لاتونس تكون في لي غونغليون سنسيتيف، وبلي لا رياكتيفاسيون هي نفسها الزونا. فوالا هذه هي لو تراجي من قلنا الزونا كي غادي تصرا، باسكو حنا قلنا بلي لو فيروس لا لاتونس تاعها غادي تكون في لي غونغليون، سوا هادو لي غونغليون سنسيتيف تاع لا موال، ولا هادو اللي يكونوا تابعين لي نير كرانيان. كاين بزاف باغ اكزومبل هنا تاع تريجونو. دونك لا رياكتيفاسيون غادي تصرا، لو فيروس غادي يعاود ينوض ويدي هذا لو تراجي صح. من يدي لو تراجي يدي لو تراجي تاع على برا شغل لو غونغليون. ومن بعد سا ديبون هو يكون الغاسين وين تروح نداري، كاين اللي غادي تروح لابدومين، كاين هنايا غادي يروح لو نير، سا ديبون. تسمى غادي تدي هذاك لو تراجي صح، تدي التراجي على برا فيغ ليكستيريور، تدي لي هذيك لا غاسين ودير دي دولور. ودوك نشوفوا كي غادي تصرا. L'essentiel, ce qu'il faut savoir, le varicelle, c'est une maladie de l'enfance. C'est une maladie qui غادي toucher l'enfant. وبريسك كاع جاتنا كي كنا صغار، سينو اللي ما جاتش غادي تجيه، بصح نهار اللي تجي شويه غادي تجي بلو غراف، ما غاديش تجي كيما كنا صغار غير دي فيزيكول وشويه حما ونديروا لها الضوء الاحمر ولا وتروح لنا. دونك لا سي سورتو entre 10 ans. parfois chez l'adulte وإلا كانت لادولت قلنا تكون شويه غراف الي هي بوشوكه. ديك لا فاريسيل هي بوشوكه. فاريسيل حنا بريس كاع جاتنا كيكونوا نقراو في البريمير، كيكون واحد من صحابنا كان فيه بوشوكه، من بعد جينا كاع. كان عاقله انا جاتني انا الاولى، جات كاع خوتي وجات خالتي جاتها وهي كبيره، دارت لها دي سين شويه تعريف، دارت ستوماتيت وفمها تاني ولات لا ميوكوس تاعها. المهم شويه كان ايتا غراف وكانوا وصلت زعما بعيده. تسمى عند لونفون غادي تكون نورمال بينين، عند لادولت غادي تكون شويه غراف.
endémo-épidémique. Elle confère endémo-épidémique, c'est déjà épidémique, c'est-à-dire qu'elle est contagieuse, toucher الواحد وما toucher كاع هذيك المنطقة. endémique يعني كاين des zones وين غادي تكون فيهم toujours كاينة. وقلنا بلي غادي تكون كاينة parce que حنا كاع راهي عندنا sous forme latente. Elle confère une immunité solide. يعني une fois تجيني c'est bon راهم عندي les anticorps ما غاديش تعاود تجيني la varicelle. La contamination par voie respiratoire على بها قلنا بلي غتروح الغينوفارynx الاولى ولا cutanée par les lésions. L'une des maladies les plus contagieuses de l'enfance هذه نعرفوها. Bon, Désactivez vos micros, please. Désactivez les micros. هذا مصطفى ولا Alors, je crois que انتي عارفة نجم désactiver. ما عرفت انا اليوم بيسي راه C'est bon, désactivé, normalement. So, الفاريسيل قلنا اللي تعقلوا ليها باللي غادي تجي l'enfant غادي تعطينا immunité solide ou elle est très contagieuse. La contamination par voie respiratoire ولا cutanée. C'est surtout respiratoire. Alors, نبداو بالفاريسيل شغل دروك نقروها شغل une maladie وحدها. غادي يكونوا فيها كيما مدارين نديرو l'incubation, l'invasion et la phase d'état. Bon, l'incubation, elle est silencieuse, bien sûr. غادي تكون واحد 2 semaines. ومن بعد تجي l'invasion كيما كاع les maladies, malaise, fièvre شوية. Elle est très brève, de une journée, 24 heures. Passe inaperçue, la température presque normale, fébrile, بالك. Malaise général, parfois éruption scalatiniforme fugace, مش عارفة هذه. المهم elle est زعما rare ماشي بزاف. Généralement, elle est très brève وما نحسوش بها. Sinon, اللي غادي يحسوا بها هي la phase d'état. La phase d'état غادي يكونوا فيها 3 صوالح. L'exanthème, l'énanthème et des signes généraux. L'exanthème ou l'énanthème بالك كاين اللي يتخلطوا بيناتهم. أنا وحدة من الناس كنتخلط بيناتهم. L'exanthème هي كي تكون حاجة في لابو. والlénanthème هي كي تكونوا كاينين des macules بصح في la muqueuse. صح نعاودوا. Exanthème c'est toujours كي تكون عندي des macules بصح يكونوا في لابو cutanée. énanthème هي يكون عندي des macules بصح في la muqueuse. Donc l'exanthème هنا اللي هي البشوفة تاعنا اللي يشوفوها. Donc des macules rosées. معليش نحبسك. Oui. باش تعقلوا عليهم غاية c'est très facile. Exanthème جاية من extérieur و énanthème جاية endo. C'est-à-dire EX externe EN endo. C'est-à-dire endo tout ce qui est muqueuse وصوالح اللي جايين لداخل. Exo c'est la peau. Merci أستاذ شابة. كما قلت لكم جيهان exanthème باش تعقلوا ليها extérieur c'est la peau. Des macules يكونوا cutanées ou énanthème endogène donc des macules في la muqueuse. Alors, l'exanthème هي اللي كنا نشوفوها des macules rosées, vésicule, البشوكة تاعنا liquide clair. ومن بعد غادي يكون pustule يعني يكون فيه le pu. ومن بعد يكونوا يديروا لي des croûtes. ومن بعد يبداو يطيحوا vers le 8e jour sans cicatrice. ما غاديش يخلوا لي cicatrice. déjà حنا كاع جاتنا وما خلتناش دي cicatrice. Le siège غادي يكون tout le corps. ما غادي تريسبكتي ni visage, ni le cuir chevelu, ni la région palmo-plantaire, ni والو. parce que كاين بزاف تاع لي زيربسيون اخرين اللي ريسبكتونا هادو لي زون. هادي لا غادي تجي في كاع لو كور تاعنا. Le prurite est intense, حكا بزاف déjà سيناها. L'évolution en 1 à 3 poussées donc قادر تروح وتجي ولا je sais pas l'évolution كيفاش. وين في fin كاع غادي دير لي guérison. Pour l'énanthème du coup pharyngé au niveau des muqueuses يعني يكونوا des macules في la muqueuse surtout buccale ماشي شرط buccale بصح surtout buccale. وقادر دير لي des signes généraux كيما fibricule une petite fièvre. voilà. شي ثاني bon les formes graves عندي la varicelle elle est هي bénigne بصح غادي تكون grave عند les adultes parce que قلت لكم l'adulte إلا واحد ما جاتش فيه صغير غادي تجي فيه كبرى شويه grave. l'immunodéprimé ou le fœtus. Alors شا غادي دير لهم des signes cutanés يعني غادي surtout la surinfection. donc غادي دير لي des signes cutanés. قادر دير لي des signes pulmonaires pneumopathie ولا des signes neurologiques ونصرى لي encéphalite ولا méningite ولا des signes ولا des signes muqueuses. la muqueuse ça dépend قادر تكون la muqueuse digestive génitale ou des signes hématologiques. bon ما تبانليش بلي تحققهم بزاف. عقلوا على هادو عقلوا بلي زعما لي غون شابيتر بلي
cutanée, قادر تروح لي le poumon, قادر تروح لي l'encéphale, قادر تروح لي la muqueuse والhémato وهادو كاع اللي فيهم des signes assez graves et c'est surtout une surinfection. Alors, pour le diagnostic clinique, le virus peut être recherché dans les vésicules et c'est surtout clinique. Presque حنا ثاني كيعرفوا بلي عندنا بوشوكة قالوا لنا بلي غير بالعينين تاع الطبيب يعرف بلي كلينيك. سينو إلا كان عنده شك بين زوج ولا ثلاثة دونك هنا قادر يدير دي زيكزامان با كلينيك. دونك نقدروا نحوسوا على لي فيروس دون لي فيزيكول، نقدروا نحوسوا على لي زونتيكور يعني لا سيرولوجي. Pour le traitement, comme toujours, symptomatique, sédatif, antihistaminique, هنا إلا كانت الحكة بزاف، des ongles coupés courts علاه باسكو كي يكونوا عنده واحد الضفارات طوال قادر يكون فيهم دي بكتيريا دونك هو اون فوا غادي يولي هذاك البروغيت يولي يحك فيه ولا دونك قادر يطرطق هذيك الفيزيكول ودير لي اون سور انفيكسيون. على بها لي زونغل تاع خاصهم يكونوا كوبي كور باش ما يقدش يطرطقهم. ليجين بيان سور لي زونتيسيبتيك لوكو توجور باش ما تصراش لا سور انفيكسيون لي سيل لا. Si forme grave, donc radiator acyclovir comme toujours et antibiotiques pour la surinfection. Donc il y a quand même surinfection, ça diffère, pneumopathie ou la, ça dépend. Là c'est la zone les la surinfection, nato l'antibiotique, d'accord? Donc voilà, comme on arrive pour le varicelle, donc le varicelle touche l'enfant. عندها تعطيني immunité solide, des anticorps يقعدوا معنا à vie et la contamination par voie respiratoire cutanée par lésion وهي واحدة من les maladies les plus contagieuses de l'enfant. Voilà, donc l'incubation تاعها تكون 2 semaines. من بعد تصالي une invasion très brève كيما les signes alors كيما شغل des signes généraux puis la phase d'état exanthème donc la peau هي غادي يكون فيها des macules ومعاهم prurite. ومن بعد لي نونتيم غادي يكون في لي ميوكوز. لي سين جينيرو سي سورتو فيبريكول. pour les formes graves عندنا هادو هما donc cutané, muqueuse, hémato, neuro, pulmonaire. Le diagnostic c'est surtout clinique وقادر نديرو la sérologie ونحوسوا على les virus les vésicules. Le traitement c'est symptomatique وsurtout نأكدوا على l'hygiène باش ما تصاناش la surinfection. Sinon il a sa surinfection في antibiotique. Il a كانت grave نعطيه الأسيكلوفير. C'est un antiviral. On passe vers zona. La primo-invasion c'est la varicelle ou la phase التالية اللي هي la réactivation سموها zona. zona عندما تصرى عند un sujet immunodéprimé. احنا على بالنا هذا facteur déclenchant. Déficit immunitaire c'est un facteur déclenchant. Sinon ثاني عند immunocompétent إلا كان un sujet âgé قادر ديرنا زونا. ما قادر أي واحد فينا يكبر ما يكونش immunodéprimé على 50 ans هكا تعاود تولي له الفاريسيل مي ما توليش فاريسيل تولي كوم زونا. و فور اكزامبل السولي قد يعاود ولا لا مونسترياسيون ولا ستريس ولا هنايا ماشي رانا immunodéprimé صح رانا immunocompétent بصح قادر تعاود تولي لنا كوم زونا ولا تصرنا لا رياكتيفاسيون. سموها رياكتيفاسيون ولا ريكورونس ولا زونا ثاني لي ميم زيتاب كيما الاخرى. دونك هنايا هادي عقلوا عليها بزاف بلي زونا ما فيهاش انكوباسيون تسمى ديريكتومون غادي يبانوا لي سين تاليين تاع ليطا. لي سين غادي يبانوا سي زونا جو بونس سمحتوا بها درنا لها عمليه في النورو زونا تاع التريجومون. ما كاينش غير تاع التريجومون كاين زونا توراسيك كاين زونا دي نير كرانيان كاين زونا جينيراليزي. دونك نعاودو نتفكروا زونا اش قلنا عليها. زونا قلنا مين يكون عندي دي فيروس راهم في لو غونغليون سونزيتيف وغادي يدو لو تراجي ويروحوا لهذيك البلاصه يتبعوا نفس التراجي ويروحوا لهذيك البلاصه اللي يروحوا لها هذيك لا راسين. دونك الا كانت لا راسين تروح لو توراكس غادي تعطيني زونا توراسيك. الا كانت الغونغليون الي كرانيا غادي يروح لينا كرانيا تعطيني زونا لينا كرانيا. وإلا كان تروح بزاف بلايص هنا سورتو عند immunodéprimé دونك هنا سي زونا جينيراليزي. نروح لزونا توراسيك. دونك ايماجيني اون راسين ما غاديش تكون بيلاتيرال سي اون راسين غير وحده دونك غادي تروح لبلاصه وحده على بها غادي تكون لا ليزيون الي يونيلاتيرال باسكو راسين تجي غير من جهه وحده دير لي اون ليزيون يونيلاتيرال. صح قال لك سي لو بلو فريكون يعني زونا توراسيك هي هو ولا مش عارفه هو le plus fréquent, débute par des brûlures unilatérales. Donc, on dit unilatérale parce que c'est une racine
اللي غادي تكون infectée. On hémiceinture le long d'un trajet métamérique, يعني un trajet métamérique, هذيك la zone touchée par une telle racine est touchée, دلي هذيك الميتامير هو اللي غادي يتوشا. bon métamère je pense تعرفوه هذيك البلاصه هذيك تاع كاع التراجي تاع الراسين من لا موال وتهوت اسمها métamère. donc éruption érythémateuse puis des écoutes, c'est toujours نفس الحاجه, des vésicules ومن بعد des croûtes ومن بعد غادي ils vont tomber. donc هنا كي غادي يطيحوا vers le 10e jour تخلي لي une cicatrice rosée puis blanchâtre, ماشي كيما الفاريسيل puisqu'elle est bénigne وكاع ما تخليليش des cicatrices, alors que هذه زونه لا تخلي des cicatrices. l'état général est bon مليح, alors que شويه غادي لنا insomnie ou douleur, صح كاين douleur في الزونه, des adénopathies satellites axillaires, صح. l'évolution se fait en 2 ou 3 poussées s'étendant en 2 semaines vers la guérison. c'est-à-dire كاع غادي يتريح, les sont parfois des douleurs post-zontériennes, يعني même si راح لنا l'éruption, même هذه صاي les croûtes طاحوا كاع, mais قادر la douleur toujours تكون قاعده. هذه غاديينها كيسين اسكو la douleur قادر تقعد ولا لا, صح. donc في لا كلينيك في الزونه thoracique اذا كانوا دي ميتامير thoraciques وما توشي غادي يدير une douleur مع éruption, voilà, مع des adénopathies. الى كان لو نحكي لكم حاجه. oui. En fait, قلتي بلي تجي عندي من ديبريمي عندي سوجي اجي, مي كاين possibilité صغيره بزاف باش تجي عندي مينو كومبيتون جون, وهذيك لو possibilité صغيره بزاف هي انا. جاتني à l'âge de 13 ans. زونه Oui, جاتني زونه à l'âge de 13 ans. En fait, هاد صوالح اللي راهم هنايا في الطابلو كلينيك كشغل ils ont insisté بزاف على شي صوالح ماشي important, ils ont pas insisté على صوالح اللي بانوا لي انا plus ou moins important على حسب l'expérience تاعي. bon ça c'est le plus fréquent, je suis d'accord, هاد zone thoracique. en fait ما باش يقدروا يعيطوا لها thoracique parce que انا pour moi c'est abdominal, parce que c'est تحت كاع la partie thoracique, c'est ليت لومبريل وكاع كيما راه في لا فوتو. c'est حسب la racine thoracique, d'accord, فهمتك. صح, ça débute par des brûlures. هنا je peux dire بلي c'est vraiment des brûlures. تحس روحك راك تنحرق صافي من الداخل, tu peux même pas ما تنجميش تخبشي ولا باش تسولاجي rien, genre c'est هكا des brûlures abdominales. c'est vrai, c'est unilatéral, on est mis ceinture, etc. l'éruption هنايا je sais pas ماش تبان لي غايه في لا فوتو, mais هي c'est beaucoup plus كيما l'herpès génital. شتي كيجيو هذوك لي فيزيكول شويه كبار ويبانوا معمرين, يجيو هكا après صح, après يولوا croûteuses ومن بعد elle tombe صح vers le 10e jour. je sais pas, ça environ 2 semaines, ماشي 10 jours. et هذيك la cicatrice اللي تقعد, c'est-à-dire هذه rosée puis blanchâtre. bon انا c'était pas blanc, c'était واحد المارون ماشي شباب, تبان كي توحيمه, وقعدت بليزيور اني, قعدت لي حتى 6 ans après باش عاده بدات تروح, جو حتى العام اللي فات ولا العام اللي قبله باش زعما فريمون صاي لابدومان تاعي ما ولاتش تبان فيه aucune cicatrice. الحمد لله. et l'état général, je suis d'accord, il est bon. ça c'est en fonction de l'intensité. جيهان bon جيهان ماش نسمعكم تسمعوها. لا ما نش نسمعها أنا. راح تخرجت لها. لا رهنا. وانا في ما كنتوش تسمعوني. لا. ايوا انا نهضر وحدي. حبستي في لونطون. ليتا جينيرال. حي عليا. صح, قلت لكم باللي l'état général il est bon en fonction de l'intensité des douleurs, parce qu'il y a des crises. par exemple في النهار complet يجوك هكا des crises هذوك تاع les brûlures 2 à 3 fois حتى ل 4 fois في النهار, زعما بيناتهم ça va, ça c'est tolérable. et bon l'adénopathie ما على باليش, j'étais jeune ما كنتش نرد البال على هاد الصوالح. l'évolution ça fait en 2-3 poussées كما قلت لكم, en s'étendant à 2 semaines. donc ça qui casse à 2 semaines après 10 jours, c'est la même chose, moins 2 semaines. et ça évolue vers la guérison. ça
guérison complète, genre vraiment ça, il n'y a pas de séquelles ou la haja. Sauf que la douleur est des post-zostérienne. Pour moi, je crois que Cayenne a une douleur pré-zostérienne. Parce que قبل كاع ما تبان لي l'éruption, j'avais des douleurs pendant واحد 10 jours ولا j'avais des douleurs ما عرفتش كاع مين حتى كي بدات تبان l'éruption باش عرفناها بلي زونا. اي بوست زوستيريان قعدت ثاني واحد 10 jours هكا. و les médecins chez قالوا لي بلي ça peut se refaire, c'est-à-dire بالك تعاود تجي à 30 ans 40 ans 50 ans زعما تنجم تعاود la réactivation plusieurs fois في la vie تاع بنادم, c'est-à-dire الا ماشي جاتك خطره صاي وهي ماشي وهذه هي. Il y avait des trucs ما كيش كاتبت السيره كي كاتبه l'insomnie et tout. Donc l'insomnie j'insiste عليها بزاف باسكو فريمون ما كنتش نرقد. هادو لي كريس ما باليش عليه يتسلطوا عليك غير في الليل. Donc vraiment l'insomnie parfois كيما les sujets âgés وكاع يمدوا لهم les antidépresseurs وكاع tellement la douleur elle est intense وما ينجموش يرقدوا. كيما انا جيتي جون جي rien pris نعقل ديت فيتامين سي وهذا ما كان جو même les antalgiques ما يخدموش فيك parce que c'est une douleur nerveuse. Ou c'était quoi la cause? Facteur déclenchant? Moi je sais pas, قالوا لي stress وكاع انا j'étais pas stressée هذيك la période كنت normal. بالك c'est la puberté, le cycle على باليش. ايوا وهذا ما كان. Thank you. عجبتك شو نعرفوا عليها اكثر كي تكون histoire. نروحوا للزونه دي نير كرانيا. هنا وين قلنا غادي توشي لي غونغليون تاع لو نير ومن بعد تطلع لو نير كرانيا. الا طلعت تريجومون عندها 3 برونش. واحده من لي برونش هي اوفثالميك, دونك قادر تروح لا برونش اوفثالميك ودير لي اون اتنت اوفثالميك وقادر ودير لي دي دولور سورتو اوكولير. الى راحت مع الستات ولا الاوريكولير دونك قادر دير لي ايروبسيون د لا زون هذيك تاع رمسي هانت ودير لي باراليزي فاسيال اكسيتيرا اللي هو لو نير فاسيال. سينون الى كانت زونه جينيراليزي هي سورتو التريجومون هو اللي يكون توشي في لي نير كرانيان. جينيراليزي قلنا عند لي مينو ديبريمي بزاف بلايص تروح لهم بزاف تاع لي راسين تاع لي نير قادر توشي لي بزاف تاع لي فيسير وتوشي لي كاع لابدومين باسكو بزاف تاع لي راسين غادي يكونوا توشي بزاف تاع لي ميتامير غادي يكونوا انفيكتي. Alors pour le traitement كما قالت لنا جيهان هي ديتري دي زونتالجيك دي زونتيسيبتيك لوكو نوروليبتيك الا كانت لا دولور انسوبورتابل دي زونتيديبريسور ثاني علاج لا دولور. الا كان ليتا غراف دونك توجور نعطيو الاسيكلوفير. زوفيراكس هذا جوبونس نفسه مش عارفه علاه قال لك يعطوه سورتو في الزونه اوفثالميك et pour prévenir les douleurs post-zostériennes. Donc pour prévenir les douleurs قادر يعطوا ثاني زوفيراكس. فوالا. اسكو عندكم دي كيسيون باش نبداو لي كيسيام على الزونه الاولى؟ الارفاس ماشي دايرين عليهم كاع دي كيسيام بصح الزونه دايرين عليها بزاف. عندكم دي كيسيون؟ انا j'ai aucune question, j'ai bien compris. Très bien. عفاف Oui. كيخليك عندي كيسيون ولا اون رومارك. الزون هضرنا عليها جو بونس العام فات و لو دوزيام اني ثاني شغل لا بارتي اللي توشيها ماشي انا عاقل على انفورماسيون هكا مش عارف راني نيشان ولا لا. توشي في لامال ايبينيير في السونتر تاعها. السونتر تاعها في السونتر تاع لامال ايبينيير انا عاقل قريناها في سيستيماتيزاسيون شغل زعما يقطع لي سينياليزاسيون هذوك اللي ترونس اللي يروحوا لوطر كوتي. شوف نقول لكم شراهم كاتبين. Je pense راني شايفه هاد l'information quelque part, c'est vrai. Déjà c'est un virus neurotrope, j'ai قاعد في la moelle normalement. Et هما دايرين le virus ما la réactivation تصرف la même chose. Et gagne le territoire cutané métamérique. هكا مكتوبه في الكور. زعما هادي كيتاني ميتاميريك شغل كوتاني. تيرتوا كوتاني غادي يكون غير في جهه واحده ديجا ميم على حساب لي سيمبتوم وكاع قلت لي غادي يكون يونيلاتيرال. فهمتوني شغل لكن نعاود نشوف هذيك الانفورماسيون. نفس الهضره ما على باليش. لا غير باش ندير ريلاسيون ما بين لي زانفون بريسيدونت غادي كاش حاجه نعاود نشوفها ونقول لك. تري بيان. يقول لك واش حاجه نقول لنا باسكو انا كي لقيت كوتاني وزدت تاكدت في فيديو وقلت صايب ما كانش عندي هاد الانفورماسيون من قبل الصحه.
نزيدو نكملو صحيح Oui. هيا اوكي نروحو لي كيو سي ام نديرو بالترتيب كيما موالف نبداو بالاولى شكون جيهان هاني هنا هيا صح. Le zona dit la réponse fausse. Il touche surtout l'immunodéprimé, elle est juste. S'observe surtout chez les sujets âgés, juste. Il n'existe pas d'incubation, juste. Le diagnostic est essentiellement clinique, juste. Un traitement par les antiviraux est indiqué pour un meilleur pronostic. Elle dit fausse. très bien merci نروحو عبد الحليم حليم Oui, راني هنا. هيا تفضل. Le zona, la réponse fausse. C'est une forme clinique d'infection par le virus varicelle zona. Oui. Il se traduit par une éruption vésiculaire métamérique. Oui. Il peut entraîner des douleurs persistantes. Ça, il touche essentiellement l'adulte et l'immunodéprimé. Non, l'âgé et l'immunodéprimé. Il confère une immunité protectrice et durable. Immunité protectrice et durable, ما قلتش. Parce qu'il يعاود يرجع هو plusieurs fois. مين يعاود يرجع الو تما fausse la dernière. très bien la dernière هي الفوس وهذيك adulte, c'est vrai? adulte Ça. déjà ماشي Ou il est longtemps en train de douleurs. وإلا- Même il est en train des douleurs persistantes. هما قصدهم de persistante après اللي تروح لك l'éruption Eh, ça, d'accord. alors 10 minutes غادي تكمل la réunion مهم Afef, s'il te plaît, j'ai une question. FluQCM numéro 1. Alech, la dernière question, elle est fausse. L'antiviraux est indiqué pour un meilleur pronostic. parce que هي déjà تكون l'état كي باش نديرو انتي فيرو لقيت تكون l'état très très grave Ah, غادي d'accord. نلقاو un meilleur pronostic que- possible Parce que déjà le pronostic il est bon, زعما ماشي حاجة اللي راح تقتل ولا خصنا on va prévenir حاجة ولا normal. Ouais. C'est برك en cas où تكون حالته هو déjà très grave ماشي على جال هاد la maladie. Donc نمدو له هاد الاسيكلوفير. très bien Ok, merci. je t'en prie نروحو la question تالتة أكرم Moi, la varicelle, la réponse fausse. C'est une primo-infection du virus varicelle zona, maladie de l'enfance. Endémon épidémique caractérisée par une éruption érythémateuse vésiculeuse. Elle n'est pas prurigineuse. Elle confère une immunité solide. C'est la réponse D. la réponse D. D très bien هي دير prurite intense très bien نروحو لأيمن Oui, يلا. le zona, il y a une éruption métamérique douloureuse, elle est juste, est un diagnostic essentiellement clinique, oui. Les douleurs peuvent persister après la disparition de l'éruption, juste. S'accompagne d'une adénopathie satellite, peut s'associer à une paralysie des membres. Mais je trouve que c'est du membre atteint membre atteint. Normalement, la réponse France, c'est E. très bien il ما ديرناش une paralysie Exactement. très bien نروحو ل أيمن. عفاف. oui Le QCM 3. واحد قال لك elle confère une immunité solide. Est-ce que c'est juste? هذه ماريسيل تعطيني immunité solide بصح الزونات تاعها لا ماشي solide تعاود تولي صح c'est compris merci. نروحو ل جهة سي بون مريم قدام مريم صح كتبي لنا في شاتين بوكس إلا كيفاش معنا مش عارفة هنا اوكي غادي اون باس سام هي الأخرى سهام هي سهام ماما هي ولا شكون Oui, Siham. Je pense qu'elle a laissé un message. صح هي تقولي لنا لا ريبونس
Vous examinez un enfant porteur depuis 5 jours éruption vésiculaire généralisée. Parmi les éléments diagnostiques suivants, quel est celui en faveur de la varicelle? Est-ce que les vésicules prédominent au pli des articulations? Absence des éléments éruptifs sur le cuir chevelu. Les éléments sont purpuriques aux membres inférieurs. Coexistence des éléments d'âge différents. Les éléments ne sont pas prurigineux. ما خرجينا غير وحده اللي تقدر تكون كاينه في الفاريسيل الاخرين غادي يكونوا كاع فوق. سيهان قالت لك سي. Les éléments sont purpuriques aux membres inférieurs. Là. ما يكونوش purpuriques. ما ضلناش كاع purpura. نبداو غير بالوحده. Des vésicules prédominent au pli des articulations ما قلناش. كنا غادي تكون généralisée. Absence des éléments في le cuir chevelu là. كنا غادي تكون كاع le corps. Purpura membre inférieur ما قلناهاش. Coexistence des éléments d'âge différents. يعني خطره غادي نلقاو وحده فيزيكول راه فيها البو وحده ساي سي طومبي كل وحده كيفاش وحده فيها كروت. Les éléments ne sont pas prurigineux. هذه سي فوس. Donc la réponse c'est D. Très bien. وعلى بالي بلي قريتيها prurigineuse. Très bien. La réponse D. Bon هذه ما قلناهاش في الكود ماهيش مديوره بصح نقدروا je pense قلناها parce que قلنا بلي la varicelle تجي parfois تجي على ضربه ou parfois تجي par 2 ou 3 poussées. Je pense هاد les poussées ça veut dire que خطرات تبان l'éruption في كاع le corps بصح c'est-à-dire ماشي la quantité تاع موالف c'est-à-dire soit تبان كاع على ضربه soit شويه ينوضوا بعد quelques jours عاود شويه ينوضوا عاود quelques jours شويه ينوضوا. Et du coup, إلا كانوا هكا c'est-à-dire l'âge تاعهم غادي يولي différent parce que واحدين نايضين après 4 jours وواحدين avant. C'est ça? Oui. ماك شغل كي وحده تكون في بوسي تاعها الاولى وحده تكون في صايبه يطيح وحده نيشان très bien. Oui, exactement. هذه هي. سما ثاني تاع إليميناسيون نقدروا نعرفوا بلي هذه اللي تبقى ما قلناش بلي فوس دونك الي جوست. نروحوا لسميرة. Oui, QCM 6. Les douleurs du zona intercostal, la réponse juste. Toujours bilatérale et symétrique. Bon, elle est fausse. Topographie radiculaire. C'est par rapport aux racines. Sont plus fréquentes chez les plus jeunes. C'est spontanément à la fin de l'éruption. Aucune des propositions précédentes. Je crois la réponse juste, c'est topographie radiculaire. Très bien. Très bien. La topographie radiculaire parce que قلنا غادي تروح par racine بها غادي تعطيني des douleurs radiculaires. Ok. غادي نزيدو الفاريسيل. La réponse a dit que voilà QCM. La réponse D, c'est spontanément à la fin de l'éruption radicale, non? أنا سالي بانت لي جوست بصح الأخرى بانت لي بلي جوست عليها. Ouais, mais maintenant, ouais. Je sais pas. ماشي هادرين عليها. لا باسكو بالك على بال les douleurs post-zostériennes parce que quand on sait spontanément à la fin de l'éruption معناتها les douleurs disparaissent viennent là parce que لما يقعدوا بعد l'éruption. Oui. نيشان. الله يخليكم لا ريبونس جوست هي السي. Topographie radiculaire. B. ماشي قلنا بلي قلنا بون تبع على حساب لي سانتور قلنا لا. التوبوغرافي راديكولار غادي تبع لا راسين ولا راسين غادي تروح لون زون من الثوراكس اللي هي لي كوريسبوندونت اون سانتور. هي ماشي توجور لي سانتور شغل غادي تكون راديكولار كاين غادي تبع اون راسين هنا تبدا في لاموال وتجي سا ديبون غادي تقدر تكون فوق غادي تكون تحت هي سورتو غتكون انتركوستال زونا انتركوستال وتكون راديكولار غادي تبع لي لا راسين. سي بون عبالك انا نشوف لا ريبونس فوز. صح اوكي نروحوا ل
7 بون الفاريسيل غادي تلقوا فيها بزاف لي كيسيام معليش هي تجي بزاف نروحوا لشكون هما عبد القادر. La varicelle est caractérisée par la réponse fausse. La voie respiratoire est le mode de contamination le plus commun. C'est une maladie très contagieuse qui touche surtout l'enfant. C'est une maladie éruptive de type érythémateux vésiculaire. La vaccination est obligatoire chez les nouveau-nés. Les formes les plus sévères ne se voient pas chez l'adulte. Bon, elle est fausse. Bon, désolé فوضى شوية في دارنا عليها كنت نكوبي غادي نكتب لكم لا ريبونس. صح ثانك يو وابقى دقيقة مام با عبد القادر لا سي فوس